دین صدقہ ہر شریف دی عزت و ناموس دیا محافظت فرماوے مولا امام زمانہ دیا محافظت فرماوے جلد جلد ظہور امام زمانہ ہوئے ہن تارے سامنے بہترین مدہ اہل بیت دلیل اہو بکا سفیر ازا جناب مولانا حاجی ناصر عباس صاحب آپ نو تک ایک کتاب فرمیسن انہوں تو فوراً بعد ذاکر آل محمد سید عامر عباس ربانی صاحب انہوں تو بعد جناب مولانا ملک علی عباس علوی باواز بلند صلوات بسم اللہ الرحمن الرحیم بے حقی بسم اللہ الرحمن الرحیم لی خمسۃن بے حقی مظلوم مالک جو حاضر بیٹھے ہیں گناہ معاف جڑے اللہ اور چودہ دے محتاج ہیں وہ ضرور آمین دی تکلیف فرماؤ میرا اللہ جو حاضر بیٹھے ہیں گناہ معاف فرماؤ عزاداری سعی و محنت منظور و مقبول فرماؤ میرا اللہ بے حق جناب سیدہ سلام اللہ علیہ یہ ذکر پاک جس بھائی دا بھی حصہ ہے جس لحاظ نال بھی ہے انہوں نے نیک حاجات منظور و مقبول جڑا بندہ تواڈے واسطے دعا منگاوے امید آمین ضرور عکس مالک بے حق جناب سیدہ سید حسن علی مرحوم و زوجہ سید مرتضی شاہ مرحوم سید مظہر علی شاہ مرحوم و زوجہ اور علی کمن والا دنیا دے جس کونش ٹوریے اس دے ارواح بخش میرے اللہ بے حق جناب سیدہ سید خرم علی شاہ سید عظمت علی شاہ رضا برادران تمام حامد علی شاہ صاحب تمام دے نیک حاجات منظور و مقبول دی رسول دی انہاں لوگاں خرچ کیتے اپنی شان دے مطابق تساں عطا کرے اپنی شان دے مطابق علی و ولی اللہ پڑھن والے عزاداراں دی زندگی دراز فرمائے امام زمن دا جلد ظہور فرمائے اس مجلس عزاد ثواب بطفیل محمد و آل محمد دنیا دے وچ غریب امیر وے وارثاں والا جتھا بھی کوئی دفن ہے اس دے روح پر فتح خصوصاً جنہاں دے نام ہیں چین انہاں دے ارواح عورتاں مرداں تے واجب آمین آکھنا حجت خدا امام زمن دا جلد ظہور اللہم ساؤنڈ الگ بس ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ٹھیک ادھر ٹائٹ ہو سلوات بلند آواز نال پڑھو
ایسی صلوات پڑھو جنت واجب ہو جائے. بلند آواز ایسی صلوات پڑھو ہر میں امام رضا بادشاہ یاد آ جائے. لا حول ولا قوة الا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الصلوة الحمد لله رب العالمين الصلاة والسلام على رسول الكريم بالقاسم محمد. تھوڑا آواز اونچا کرو. اما بعد قال رسول الله صلى الله عليه وآله وسلم بسم الله الرحمن الرحيم. فاطمة بزعت مني کھل چیر نال سلوا. اللہ نیک حاجات منظور و مقبول فرماوے. اللہ حاضرین دے بچان دی زندگی دراز عظیم اجتماع ہے. امام حسین علیہ السلام دا ذکر پاک سنن واسطے سید غیر سید ازادار ماتمی شیعہ سنی علماء طلباء زن و مرد خدا نیک حاجات منظور. جتنے پولیس والے امام حسین علیہ السلام دے ذکر دی حفاظت کر رہے ہیں حسین دا صدقہ اللہ انہوں کو عزت اور ترقی عطا فرمائے. جس بندے لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھ لیا وہ انسان مسلمان ہے. جس نے علی ولی اللہ پڑھ لیا مسلمان بھی ہے مومن. اگر مصطفیٰ تک کلمہ پڑھس مرتضیٰ تک پڑھس پوری دنیا چ کوئی ایسی عدالت نہیں جس دا جج پورے ورلڈ وچ کوئی ایسا زمیندار نہیں جڑا پرے پنچایت سات وچ شاہ جی اس بندے کو کافر ثابت کرے جس انسان نے مصطفیٰ تے کلمہ پڑھا. کافر ثابت نہیں کر سکتا. کوئی ضد کو لو کسے کو کوئی کافر آکھے تا کروڑ دفعہ آکھے او فرد واحد دی گل ہے. نہ اجماع نال ثابت ہو سکدا ہے نہ قانون نال نہ رول نال نہ اصول نال نہ پرے نہ پنچایت. اجے جڑے سر بیٹھے لیندن جملہ سلیس کر دیواں
قبلہ مت زبان اللہ تعالیٰ بچڑے جی ونی کھل جاوے مشرق او ہوندا ہے جڑا اللہ کو نہ منے کافر او ہوندا ہے جڑا رسول کو نہ منے منافق او ہوندا ہے جڑا علی کو نہ سمجھ آ رہی گزارش تھی ایک بندہ لا الہ الا اللہ بھی پڑھے اس محمد الرسول اللہ بھی پڑھے اس علی ولی اللہ پڑھے اس کس قانون نال کافر لکھی مہینے ایک دفعہ ان کرے سو تو لکھ دفعہ لکھی سی تے ایک دفعہ سبحان اللہ سو بچڑے جی ونی اوہی لکھ دفعہ لکھی سی انہیں دو گلاں دے وچوں جیڑی چنگی لگ دی نے اسے تے عمل کرے آئے میرا کام تانوں آگاہ کرنا اگو مزاج تے ڈیپینڈ کر یہ تھوڑا اس دا میک یہ اس دا میک دا آواز کھلے یہ اس دا یاد رکھے میرے شیعہ سنی بھائیوں اگر مسلمان ہی دین اسلام وچ داخل تھیے شیعہ میانی والے او دور تو والے احباب اگر انسان چاہندا ہے کہ میری زندگی عزت نال گزرے میری لائف احترام نال گزرے تو جو قرآن آکھے مننے جو رسول آکھے مننے تہاڈی آواز نہیں ہے جو قرآن آکھے مننے جو رسول آکھے نہ شیعہ دی مننے نہ سنی دی مننے نہ ذاکر نہ مولوی صاحب نہ پیش نماز نہ خطیب کسے دے منن دی ضرورت بھی کوئی نہیں جو تیری اپنی قبر کم اوکھ ہے اتھا کہیں ساتھ نہیں دے ونا نہ ذاکر ہو سیا قبر میرے کل قرآن چوا نہ پیش نماز ہو سیا میرے کل حلف گن حد ہو گئی شیعہ سنی بھائیو نہ بیوی ہو سی نہ ماں نہ بھین نہ شاہ جی بھرا نہ چاچا نہ ماما نہ ڈاڈا نہ نانا کوئی بندہ قبر اس نوسیا کلا آپ اسے چار کندھا اوسنیا من دے من مٹی دے تلے ہو سے بت اتنی علی دی دشمنی کر جتنی قبر چ برداشت کر جو کلمہ رسول تے پڑھی تے منے ناصر نو تک دی کیوں کتاب قرآن تے منے کسے ہور دی کیوں قرآن تو بڑی کتاب کوئی نہیں مصطفیٰ تو بڑا رسول کوئی اللہ نے دماغ دیتا ہے اللہ سونا بڑھائے اللہ انسان بڑھائے اللہ شعور دیتا ہے دیکھو ہر شاید دا پتہ لگ دے نبی تے ہوں دے خاندان دا پتہ نہیں لگ دا تمہاری آواز کیوں نہیں آئی رہ کے بیٹھے ہو اونچا بولو تاکہ بندے ضرور آ کے پڑھن ہر شاید دا پتہ لگ دے نبی تے ہوں دے خاندان دا پتہ ہے بندہ کول پوچھے تا کیڑے سیس میرے کول پوچھے تا جتنا میرا دماغ ہے میں تا اتنا دسیس قرآن کو پوچھ سے جتنی علی اور اہل بیت دی شان ہے قرآن اس طریقے نال دسے سی لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی و ولی اللہ خضر شاہ جی میں دا ہاں نقصی جائیں ہن سر ہلایا تے قیامت علی جتھا میں دے ہتھے چڑھ گیا میں نبی تے علی کو آکھ سنگی ہو بندہ جڑا تواری فضیلت تے سر ہلیں دا زبان ہے تو واجب ہے طالب علم نال بولنا قرآن دا پوچھنا ہووی تو اہل بیت تو پوچھ اہل بیت دا پوچھنا ہووی قرآن جو قرآن آکھے من جو رسول آکھے اللہ نے ایسا نبی دیتا جڑا نبیاں دا سلطان ہے اللہ نے ایسا مصطفیٰ عطا کی جڑا نبیاں دا گواہ ہے اللہ ایسی کتاب عطا کی جڑی ہر کتاب دی سردار ہے قرآن تو بڑی کتاب کوئی نہیں آمنان دے لال تو بڑا رسول کوئی
اسا اس دے امتی جو نبی آکھے او من او من جو رسول آکھے بندہ دی نمن قرآن دی من مصطفیٰ دی نبی پیا فرمائیں دے میری عزت والی تھی سیدہ سلام اللہ علیہا صلوات پڑھو بھی دی میری عزت والی تھی سیدہ سلام اللہ علیہا دا مقام دے شاہ جی شان دے باپ عالمین دی رحمت بطول مصطفیٰ واسطے رحمت اللہ تعالی بابے دے درجات باپ اللہ نے ایسا عطا کیتا ہے جڑا عالمین دی رحمت بیٹی نبی واسطے رحمت اولاد دو قسم دی ہوں ایک ہوندی ہے نعمت شیعہ میانی علیہ ایک رحمت گھبرا گیا ہوں تو میں ختم کر رہا ہوں ایک ہے نعمت ایک رحمت انسان دعا منگدا ہے مالک میں کو نعمت سال دعا منگدے رہے مالک نعمت دے نعمت دے سال دے بعد اللہ عطا کیتی ہے رحمت تے خالق دی آواز آن دیو سی تیڈا روح آئی نعمت تے میڈا ارادہ آئی رحمت سر نہ ہلاو نا جوان بندے اترکڑے تھی وہ ذرا زبان ہلائی کرو تاکہ ثواب کی چیز اضافہ ہو تیڈا روح آئی نعمت تے میڈا ارادہ آئی رحمت بات اگلے سال دعا منگی میرا اللہ نعمت رے وط اللہ رحمت ریتی بات مالک نعمت رے وط اللہ رحمت ریتی جڑا ترے دھیاں جم پین جا رہا امام دا معصوم بابا اگر مجلس اچ کوئی اہل سنت تشریف رکھ دے تا انہاں دا چوتھا خلیفہ جڑے شیعہ بیٹھے انہاں دا پہلا امام جڑے سید بیٹھے انہاں دا سونا ڈاڈا ابو طالب دا بچڑا پیا فرمائندا ہے جائیں گھر وچ متواتر ترے دھیاں جم پویں اللہ ماں دے گناہ معاف کر دیندا ہے پیو دے اسا دعا منگی ہے نعمت اللہ عطا کیتی ہے رحمت میں غلط نہیں ہوں اچھا جڑے ان کریں دے ہو دو دو دفعہ تو آپ کو کہے دسو جو اگر کوئی مسئلہ ہے تو مت دسو میں مولا دے ممبر ہے دعا مانگنے اللہ تو آپ کو صحت دے آج بندہ جو جیندہ ہی ہو اچھا امام پر رہن دی گا لے میں غلط نہ پیادا بندہ زندہ ہی بیٹھا ہو اکھی کھلیاں زبان ہی ہو ویستے انجن کرے کچھ تحس ادھر سے کیوں نہ دعا میں مانگا انہوں جائیں سیر علیہ باتا کچھ سہسا اے بندہ تے ہی دی صحت وستے دعا مانگا یاد رہا اسا منگیے نعمت اللہ دیتی ہے رحمت ان خدمت رحمت کریں دی نعمت دگا اچھا بولو تو گاٹے پوندے تو سا انجن کرو نا تائیں میرا ضمیر مطمئنے میں سچا کے وہاں کہ میں کو موٹر سائیکل چاہی دے وہاں کہ میں یہ نہیں آکھا پیسے ہن چاہی دے یہ کس طرح تے گن ہے کس طرح گن کھاندہ جو آپ نعمت صاحب پتر جو سر گن دا آپ دکھے کرے وہاں کہ فلانی شاہ چاہی دی کب لگی ہے گن ہے فلانی شاید چاہی دی گن پیٹرول پمپ لوا ہونے پتر دینا مارکیٹ بنائیے پتر دینا موٹر سائیکل کی دے بیٹے دینا انجن کرائے کار کی دیے پتر دینا ادھی رات لے بلے سالن گرم کی تے رحمت
روٹی گرم پکاویں رحمت سویرے اٹھیے اذان تو بعد نماز پڑھیس تلاوت کیتیس جھاڑو دتس رحمت اٹا ملے رحمت ناشتہ پکایاس رحمت نعمت کو اٹھایاس کھا رحمت اچھا یہ میں بڑے برادرانہ گل کہیں کہ ویلے میں بچڑے دی زندگی ہوئی کہیں کہ ویلے مومنا نال حجدیاں گلیں کر گنا یہ میں حجدی پیا کریں محسوس نہ کرے ایک نوکر دی حیثیت ہے میری تہاڈے سامنے ذرا حجدی کر گنو کہیں ویلے نعمت کو راتی اٹھا کے پوچھ سالن کتا پیے یہ چاسی چاہ جائز گل پتر جو ہے ان کو سکوٹر تو سکو گنا دیتے ان تڑی نالا کہ گھن نہ آ گھن نہیں ہے جی میں ہی آ گھن ہے ازادار پہ فرمائے دے نا آئی صاحب سوتے ہو سکتے گنا دیتا ہو تے گنا تا دیتا ہر شے جو پوتر تے نہ کرائی خدمت کریں دی رہی ہے رحمت کو چارا نے نہیں دیتے پتر دینا ہر شے کرائی جو ہی تو چس چاہ پوچھ سالن کتھا پیے اٹھی میرا بچڑا موٹر سائیکل تے کیونکہ یہ چس چاہ صحیح اگر رحمت دی عزت و مقام نہ ہوئے ہاں مصطفیٰ زہرا واسطے اٹھی وے باہے ہاتھ بلند کر کے حیداری بابے ذرا جڑا درمیان والا میک ہے نا اس دا ذرا آواز ذرا میک دا آواز کھولو ایندا دباؤ ختم تھی ونجے میرے سائیں بچڑے جی میں توجہ ہے جناب ہن ٹھیک ہے ہن ٹھیک توجہ ہے اچھا بی بی دا ایک سنی ہے سندیس ہے میسج ہے آرڈر ہے امر ہے حکم ہے جیڑا نبی دی دھی میریاں عزت والیاں ماواں بھیڑا دھیاں کو دتا ہے میں وہ میسج اپنے عزت والیاں دھیاں دے کناں تک بی بی دا حکم پہنچاونا چاہنا دھی رسول دی پئی فرمیندی ہے جیڑی عورت دی خواہش ہے کہ قیامت والے دن جنت دے مین گیٹ تے ماں حسنین دی سادا استقبال کرے بی بی آدھی او عورت ترائے کمچ زہرا دی سیرت عمل سیدہ دی سیرت عمل پیو دے گھر انج راوے جی میں رہیاں رسول دے گھر سر نہ میں باب وضو بیٹھا امام حسین گواہ ہے جڑا شیعہ میانی سر ہلاوے سکو نشتر چلتا میں ہر ذاکر ہر کہندے اپنے ذاکر دی طبیعت ہوندی ایک علاقے دی کریم میرے سامنے بیٹھی ہے پھر جس شہر مجلے سے میں پوری دنیا دے وچ دسا ہے شیعہ میانی آزاداری دا لکھنؤ ہے روز تا مجلس اگر ایسے آزادار سارے سامنے انجن کریں میں تا نہیں برداشت کروں انشاءاللہ چوی رمضان مجلس پاک ہو سی کیڑی جاتے ہو مسجد دربار علی انشاءاللہ ٹھیک نو تو ڈا میں راتی پڑھساں اور سارے دعا منگسو میرا اللہ آج دے دن دا صدقہ امام حسین دی آخری نماز دے آخری سجدے دا صدقہ سید کریم حیدر شاہ کو شفا عطا توجہ ہے جناب پیو دے گھر انجراوے جی میں رہیاں رسول دے گھر نو سال چند ماہ رحمت بن کے راوے ان کی تو جملہ نکل گیا نا شادی ہو جائے شوہر دی نوکری ان کرے جی میں رہیاں علی دے گھر
اگر اللہ اولاد دے وے ایویں پالے جویں میں حسنین پلے تواری آواز نہیں آئی اچھا بول ثواب زندگی مولا عزت بسم اللہ کے جوانی نس مولا نمازی بناوے مولا اچھا بنا دیو دے گھر انج راوے جی میں رہی ہاں رسول دے گھر شادی ہو جائے شوہر دے نوکرین کرے جی میں رہی ہاں علی دے گھر اللہ اولاد دے وے امیر المومنین دا فرمان ہے جہاں گھر دا ماحول دیکھنا ہوئے مولا فرمائے دن ہوں دی اولاد کو دیکھو نہیں سمجھ نہ اللہ سر خدا گواہے ارمان لگتا ہے بھی اب کو میں کاشے پکا کے نہ پاری واہ واہ چھ دکھ لگتا ہے پریشان نہ کرو زبان ہے تو زبان ہلنی چاہیے میں ہن کو نہ آکسان لاسٹ اپیل کیتی میں امید ہے سارا مجمع اپیل میری اپنے کوٹ وچ منظور فرمائے سو اولاد کو دیکھو مولا فرمائیں سکرین تہاڈے سامنے آوے سی ماحول کیسا ہے اگر تو اڈا روح ہوئے شاہ جی تھا ہی میرے میں دل بن گئے ہون میں دیتا کس کے زبان تے ولایت علی دی پکی مور لگی ہوئے چھیوہ امام پیا فرمائیں دے اپنے بچہ دے ایدے سونے نہ رکھائے مزہ پچھان دی لوڑ نہ پا شوہر دے گھر انج راونے شوہر دے گھر انج راونے پیو دے گھر صلوات پڑھ لو بلند آواز نال اچھا کوشش کرو مت کہ نہیں اونچی پڑھ گن دیو میں تواڈے نال رہاں سفر بخیر گزرس اللہ میرے انتہائی پیارے مولا دے عظیم مدہ عزت امام میرے چھوٹے بھائی سید عامر عباس ربانی شاہ صاحب کی تشریف گنین میرے بات والے سامنے خطاب فرمیسن دو چار گلہ میں حقیر طالب علم دیاں سماعت فرمیسن شوہر دے گھر انج راونے جی میں رہی ہاں علی دے گھر بیش کدھر بانڈ علی کدھر سب آؤ میرا بچہ بے بن جائے شاباش شوہر دے گھر انج راونا ہے باپ دے گھر انج راونا ہے اللہ اولاد دے اچھا ماں رشتہ ایسا ہے جڑی بد دعا نہیں کر دی سر نالا کیڑے سیانے بیٹھو جوان بندے ماں رشتہ اللہ نے ایسا بنائے بد دعا نہیں کر اجے جڑے نہیں بول سکے مزید سلیس کر دے ماں اولاد دے دفاع دا نام ہے ماں سمجھ آئیے یعنی کہ اولاد دے تحفظ دفاع پیور کچھی دی زبان جاکھاں اولاد دے اولے دا نام ہے ماں اجی جڑے عادت مطابق ان کیتا ہے مزید سلیس کرنے ماں پیو فطرتن سخت بیت رکھنے ماں دا لے جا نرم ہوں دے بچہ سکول نہیں گیا پیو دی نگاہ پئی اچانک کچن چوں نکلا دا اوئے تو سکول نہیں گیا ہن بچے دے بولن تو پہلے ماں آکھے راتی بخار اس اے ویندا پیا میں آکھے نہ من اے ماں اے ویندا پیا اے بس تا میں من کھسے بوئے تو
اے ماں پتر جو نالوں ٹپ گئے تے سلام نہیں کیتا محلے دی 10 15 کونے بھی بولیندا اوہ کہ بولیندے جلدی چویندا پیو زندگی ہوے سب اون جو لے کے کیا اے ماں نہیں سمجھ اچھا بولو نا نہیں سمجھ ائی تائیں بولو جو سمجھ ائی تے تائیں بولو سمجھ ائی مہربان اللہ تعالی بچن دی زندگی اے ماں سکول نہیں گیا تحفظ ماں اوریا میرا سونا اوریا میرا لائک بیٹا شاباش شاباش پیسے کنے منج برف گنا ہو کنا میندا اوریا میری اکھیں اوریا اوریا میرا سونا چلو منج سبزی گنا ہو کنا میندا چار تھی گن بیٹ چا دے میں کرکٹ تے میں ہن ماں تے لے جب بدلے ہو کہ تو منج میں تری لتا نہ بنیا تے خوف کول جو بچہ بھجے تے ڈٹ ہے اٹھی سٹ تے نہیں بھی لگی ماں گھولی ونی اے ماں اے ماں پتر پڑھ لکھ کے افسر بن گئی ڈی سی او ملتان لگے آر پی او ملتان لگے عورتاں جو بیٹھی اسی خوش میرا پتر ڈی سی او میرا بیٹا آر پی او میرا بیٹا ڈی اے جی آرمی دے وچ میرا بیٹا کرنل آرمی وچ میرا بیٹا جنرل اے ماں ہے میرا بیٹا ملک دا بادشاہ ہے آخری عہدہ ملک دا بادشاہ شاہ جی میں زاکری نہ چھوڑ دے ماں جہن دا ساہ آوے تے نوت کی دا جملہ پچاوے یقین کرے شیعہ میانی آلے جنہیں مدینے دیاں عورتاں رسول دی دھی کول آ کے باہمینا دھی رسول دی سار اچھا کر کے آکھیا اللہ ڈو بچڑے دی تل جوانا نے جنت ساتا مقام کہن دسا ہے بطول لس تے جڑے ویلے سامنے آوے ہا رسول اللہ اٹھی وینا دوئیں ہاتھ نپ گننا بوسا دے کے اکھی تے لا کے آکھنا کدا نہ روویں او میری عزت آئی کدی نہ رویں او میرے شرم و حیا والی تھی ہا چھوڑ باسو مسے وچ جن باسو جھولی پھیلا بس جیلے ہاں جاوی اپنے بچوں واسطے منگ جیڑی شام وچ پیو دے جنازے تے رون آئی او آمین اکسی میرا اللہ ہر عزادار دی دعا قبول دوئے ہاتھ چمے ہا اگر میں جملہ اے نہ کھاں 21 رمضان ہے جڑی شام جو آئیے ناراض تھی سی جڑا رات بیٹھا رہندا ہے اکسی میری دادی دی مصیبت کیوں لکائی اوی ہوں ہاں جنابی تا مقدر دا گلا کرے جنا ہتھاں کو نبی چمے تازیاں نہیں دیندا اللہ تعالی بابے دے درجات بسم اللہ بچنا دی زندگی جنا ہتھاں کو نبی چمے ایو جی انگلہ ہونی ہیں میری مجلس فاضل ترین بندے بیٹھے طالب علم بیٹھے علماء بیٹھے پیش نماز بیٹھے میں بہت بڑی قسم چاک کے پیادا ہوں میں کو امیر المومنین دی ضرب دی قسمیں شیعہ میں آنے آلے ہو ایو جی انگلہ ہونی ہیں جی میں بندہ پڑھ دائے جو میں ان پڑھا اس سید موقع تے مر رہے سا اسا ہزار دفعہ گڈی چ بہ کے قبلہ سوچے نے کس طریقے نال بیان کروں روایتی پڑھی ونجے
انہ دے دل جڑا شیشے دے کو پھیس نہ پہنچو اکی رمضانے تے جڑ گئے نے جوان ماتم تے تا سونا اگر میں جملہ آپوا کھاں مخدوم شفاعت نہ کرے اٹھاوی سفر کو رسول ٹرے یارہ ربیع الاول کو گئی پیو دی قبر تے متھا رکھ کے آ دیے میں کو وڈا دکھے میں کو دھیاں دے سامنے مارے اگر قبلہ کراچی تو خیبر تا کوئی جا ہوئے ہا تو علی جد دی قسم ہے میں منوان روایت پڑھنے ماں اے شیعہ میانی ہے تے ایک زندگی دا حصہ میں طالب علم تو علی سامنے گزار ہے تیری جوانی دی قسم ہے اس تو اشارہ اس ازادارہ دے مزاج دا بیا نوتکی دے مضمون کوئی نہیں رسول دے ٹور ونجن تو بعد جڑ ویلے علی سڈیا ماں حسنین دی اور یا بی بی سجا پاسا لکا کے آئے علماء بیٹھے ہیں تائید فرمیس طلباء بیٹھے ہیں تائید فرمیس 75 دن بچڑے جی میں نہیں ایک روایت 95 دن دوسرا بھاویں 75 دن ہا تے بھاویں ہائی 95 دن اے ہاتھ رہے ڈاکٹر فقیر حسین شاہ اگو بیٹھا یکم محرم ہے شاہ اٹھ کھڑو تھا میں کو دیکھ کے آدھے حاجی صاحب تو سن ذاکر ہو میں ڈاکٹر ہوں میں دا شعب ہے بیا میں سید ہوں تو آپ کو پتہ ہے ماں حسنین دی زور کیوں لے باہر میں کہ نہیں شاہ فرمایا جتھا پڑ سے کوئی ڈاکٹر بیٹھا ہویا تا تائید کرے سی میں کو رو کے آکھن لگے حاجی صاحب جیندیاں پسلیاں ترٹیوں ہی ہوں میں او کو سا گھندے بڑا درد تھی اس واسطے ماں حسنین دی زور دے کربلا دا منظر بن گئی ہن جیندا مرضی آ کے چہرہ دیکھ حسین دی خرے مل ہائے کر چھڑا بابا تہاڈے نال اللہ تہاڈی زندگی کرے جوان آدمی ہو ماتمی ہو مولا نمازی بناوی تے جڑے ویلے علی مولا اندے رام نا اے ہت سیدہ دا ہوندا سی تھا اے کھمبا تر ماں حسنین دی اٹھی علی آکھے نا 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 دی نبی دی نا اٹھی آدھی یا علی میں کوئی شرم آتا
ساو میں کیویں بیٹھی رہا میں کو حیا اج کی رمضان ماتمیوں میرے امام دے بول کے جواب دیو اگلا جملہ ہے اوکھا میرا 30 سال دا قبلہ تجربہ ہے جے کو سمجھ ائی اے تا ہن نہیں ہے نا او راتی بھی روس لیکن زبان ہلاو تانوں واسطے رسول دی دھی دی غربت دا پورا مجمع بولے جڑے گلی چ بیٹھے ہیں ٹی وی دے گنہ تے واجے پہ بولن پڑھ چھوڑا زبان ہلا سر نہ ہلا میں واسطہ دیتا ہے بولو پڑھا جا ہن پتھر دا دل ای تکابو کر بے جمعے دا دین علی اندر آئے بدور اٹھیے علی دا چہرہ دیکھ کے رونی ہے علی فرمیندن کیوں رونی آج یہ پنجواں ڈیں رونے یا علی میں کو فضا دسا ہے اے سچے تساں بازار ونجو بندے سلام نہیں علی فرمیندن زہرا سلام کرا جواب کوئی ماحول بن ونجے معصوم دی آمد ہوندی ہے ود وین کر کے رونا ختم آخری ٹائم ہے بستر تے لیٹیے حسنین جی اماں نانے دی قبر تے ونجو میری صحت واسطے دعا یہ جملہ فقط سیداں تے آزاداراں واسطے ازادار جائیں ہون ہے نکیتی تو علی جد پاک گوائے دکھ کھل کے ویسا امیر رسول دی قبر دے کھپوں بیٹھے غریب سچ تو سا نقشہ نہیں بنایا نا دیکھو ڈاڈا سال دے بچہ کو ماتم کر کے دیکھو رہنا یہ تربیت دے والدین ہے نا اور امیر ہاتھ اچھے کیتے غریب بائیں کھول کے نانے دی قبر اکھاں وس پیاں حسین دی آواز پیاں دی نانا سجدہ ودھایا میں عقیدے والے انسان باوضو کھلوتا ماحول کربلا والا بن گئی اگر ناراض نہ تھی وہ زہرا دا واسطہ وے ذرا جھولی پھلاؤ زواری دی دعا مانگ رزق مانگ صحت مانگ اولاد مانگ مینو کسے دی آمد محسوس ہوئیے تا میں توانو اطلاع پیارے نا ہر بندہ آکسی نوت کی ٹھیک کھڑا دے قبلہ اگر بچے چھوٹے ہوں تے پہاڑ مصیبتہ دے آؤں جدا خاندان دے بزرگ مل سی ہوں دی جھولی جوا سی روسی تے سیدہ دا انگلی تے گین گین کے دکھان دے حالے سی اللہ جانے چند بندے کس خیالے سن رہن پنجویں مہین تو پہلے آم سیدہ معافی دیوائے حسین متھا قبر تے رکھے رو رو کے بیٹھا دے نانا تے دے ٹران دی دے رہی میں جی مانو مارے آنے بندویا دروازہ اما تے گرایا نیا
امیر کائنات دی پیر نبی محمد مصطفی بی بی تیرے کول اجازت بھی اگے ناج تیرے حاکم دی شہادت تابوت برآمد ہونا ہے اج مردیو تے سید عمر ونجو اج میں پڑھدا اج پڑھا چھا زبان ہلائے توانو اج دے دین دا واسطے بولو پڑھا چھا علماء بیٹھن میں لکھا نہ سکدا اے او وینے جتا حسن منہ تے ماتم کیتا ہے حسین دی آواز پیا دی نانا کے دسا ایک بندے میری ماں نو تماشا مارا 15 منٹ ماں گوشوار گلے دی رہی آئی او اساں دے غریبا ساڈے چھڑا واڑا دردہ کھڑوتا کیویں پڑسائے آزادار زندگیوں نے کیویں سن سین اگلا وین نانا وا جائے ہاتھ کو چم داویں اوندیاں انگلیاں ترٹ اگلا وین میرے بابے نو دربار لے گئے آخری وین سید آدھا ہی ہو جی اکیتا سائرہ تک کبر حلیے رو رو کے بیٹھا دے میرا سونا نانا بلیندا جو نہیں میں کوئی پوری زندگی تھائی رہنا کمر تک نبی بہلایا فرمانن گھر وال ونجو ماں مر گئی نے او اجڑ گئے او میری دھی میں تدا درس پڑھدا ہاں بکھر بسم اللہ دا ثواب ہوئے استاد العلماء علامہ حسین باجاڑا مرحوم میں طالب علم ہاں کدھر جیویں میں مجلس دے وچ بیٹھا جیویں اوناں پڑھا میں دا 30 سال دا تجربہ ہے جو میں اونج پڑھدا تے مردن ادب نال گزر صاحب سمجھائے ام ایمن تے فضا غسل شروع ادھے گھنٹے دے بعد دائی پٹھے دی ہوئی بہ رہی اگر مار گیا دی یا علی مسئلہ رضا میت گجر علی ہائے کر چھوڑ جھان مل بے علی دیا ہنجو ڈٹھی ار فرمیدن فضا پانی ضرور پاو بی بی آدھے دو دفعہ زور لائے ہاتھ نہیں چین علی فرمیدن فضا میں پردے دو کھڑ کر میں پردے دے اندروں ہاتھ لمبا کرے نا زہرا دے ہاتھ میں دا ہاتھ رکھ او سیدا گشت شہادت نال خیبر اڑاون والا چار دفعہ زور لایا ہاتھ نہیں چبا جو زور لاویا میت حل ونجیا آواز آدی ہاتھ نہ جا میری اپسلیت رٹیا آئی میں باب نواز دسا سا میرے دے دروازہ گرایا نے امام اس تھکا نا تیری جوانی دی قسم میں سوچن لگے جڑا ماحول بن گئے اے دیکھ رہے نا تے دادا سال دے بچے نوں دے منہ سرخ ہے ماتم کر کر غسل ہویا کفن آخری جملہ اپنے عزت والے ویر نوں ٹائم دیواں سارے رونے
زینب کلثوم ہائے کر حسن امیر سیدہ دا یقین کرے 17 قدم دور حسین رک علی کفن دے بند بدن لگن قبلہ نگاہ پے فرمائے دین حسین تے نہیں آونا آد بابا عزت نہیں آونا سڑے سی دوز جڑے ویلے جھولج بلندی آئی آدی آئی مینوں وڈا پیار ہے میں دعا منگڑ گیا میری ماں مر گئی بلا نہیں بن گئے ہن جے نا مرضی آ کے چہرہ دیکھ وہ عبادت وچ مسرور علی دیاں زندگی بچھڑا دیوں نے ہنجو ڈٹھیاں علی دی آواز پیاں دی بابا مر ونجی ہے موقع نہیں بھار مناون دا او سید رو رو کے گڑا دے بابا مجبور نہ کرو جے تک نہ سدے سی میں روندا رہسا میرو نکا سیدا ہنجو جو ڈٹھی ہے تیری جد گواہ ہے 95 دیاں تو بعد ہاتھ اٹھے اولے اولے آواز آئیے اور شالا کر ہن روے اوہی بھی ماں دا یودھار مینو ہان مصیب دے جو عاشق تے کٹھے ہوئے لوگ ماں دا ادھار آخری روایت ختم بولو میرے نال زبان ہے آج دلین دا واسطہ وے خضر شاہ جی بول کے جواب روایت ماں جو آکھا ادھار وصول ہویا 11 دی رات جمال آدھے میں ہاتھ کٹی بیٹھا ہے میں ڈٹھے عرش تو نور دی ہماری لتھی ہے پہلے پہلے محمد لتھا ہے جائیں تاج لہایا ہے نبی دی آواز بیان دی حسین آخری جملہ ختم میری مجلس اے روایت خضر شاہ جی میں گھٹ پڑھدا جو جوان برداشت نہیں کریں دے جمال آدھا ایک بی بی اے جہن دے چٹے وال ان لاش تو بھج پئیے نبی دی آواز پیان دی خدیجہ کڈے پئی وہندی بی بی دی آواز پیان دی 11 عمر کی تن حسین جدا عمر تو فارغ ہوے میں دی قبر تے آویا جدا یار بھی دفاع آیا ہے بہرن میں قبر چو پوچھے روتا کیوں ہے آدھے نانی میں یار ہاں دفاع آیا آج دعوت دے والا آیا کربلا آوے اے تنائی آدھا میری لاش تے آوے وہ میرا غریب چھڑائے جھامل کے نی بامنی سباب واتا حسن آیا ہے ان جھولی پھیلا بہو کی بلا آخری روایت ختم واتا علی آیا ہے او ماتمی آو معافی روایت ہیک بی بی اے جیڑی 17 قدم دو رون دی کھڑوتی ہے علی دی آواز پیان دی زہرہ تین یوڑا رو رو کے کھڑی آ دیے عزت نہیں آوڑا اینو آنکھ میں دا ادھار لفظ ادھار ہے بغیر سر دے لاش اٹھیے کپے او گل چ آواز آئیے تائیں کفن وچو میں کو سدیا اما پہ کفن سدیا دائی آ بن جائے گل کو چم دے Thank you.
اللہ ناراض نہ تھی بے میں گواہی منگنا کوئی کربلا دا زوار بیٹھے تھا تو چنگا ہن سارے ہاتھ چاؤ میں دا اللہ آج دے نیند دا صدقہ جڑے ارادہ رکھ دین کربلا ونجن دا علی دیاں دیاں دی یتیمی دا واسطے ایک دفعہ انہاں نو کربلا عورتاں مرداں نو زیارت مشرف میں قبلہ کئی دفعہ کربلا گیا جڑے بیٹھے ہو ظاہر نوت کی دی گواہی دی وے خضر شاہ جی ایویں نقشہ ہے جی میں دسیندا پیا ایتھا لتھا ہے اون دے سامنے کٹھا ہے ایتھا دفانے پر ذہن حال واسن ایتھا لتھا ہے جتھا لتھا ہے اتھا کٹھا نہیں سیادہ جتھا کٹھا اتھا دفن نہیں لہن والی جا بئی کسن والی جا بئی ہائے کر چھڑا ہے ایتھا لتھا ہے سیادہ ایتھا آ پایا ہے ایتھا جو کٹھا ہے دفن اتھا ہے لاش کیویں گئی ہے اللہ گواہ ہے جدے ماں کھڑی ہے ستر پی ہے ماں نو کھڑا دے اما مینو بہ مارا نے اما میرا غازی مارا نے اما میرے مہمان مارے نے اما دیر نال آئی ہے میری دین مارا نے شمر میں نو تماشا مارا اما ہی کرمان راسی کیڑا اولے اولے آواز آئیے تو مالک کولا دریا وادی تے میں پانی منگا امام زمانہ تو اس مقام تے دورہ قبول فرماوے میری سین تو اس مقام تے دورہ قبول قبول فرماوے ایک اعلان سماعت فرما گے لو